good انت اين نرئ زلنا انت اين نسمع زلنا good كنسمعنا بزعبا دكتور دبرصيون انت اي زبال زلو دبرصيون ገብረ ሚካኤል ጀነራል ፍስሐ ማንጁስ የፋኖ አመራሮች አስመራ መግባታቸው ተሰምቷል ዶክተር ደብረጽዮን ሐዊሱ ለዓሎት ሓለፍቲ ሰራዊት ትግራይን ፋኖን ኤርትራ ከም ዝኣተው ይገልጸለው good ክንሰምعنا እዚ ጥራሕ ይኾነን ስታሊን ውን ንመራሕቲ ትግራይ መንግስት ትግራይ ተቀጥጠይሙ ህወሓት ተጠይሙ ናይ ኩናት ቋንቋ ተጠቂምኩም እንመጸካለና ክነጥፈካና ይልኩም ወኹ كمون كاب إيرترا نايقريتا فيديو حقي مسألة تحقي دولو بوليسون يتصاريو هم دولو كم فلوت نكر حسيبنا يقريتا بزيقاتا من زبلا رحلة فلسفنا فيديو كن علينا أزد راح هون ناي عشندا جودون كن عزبينا كمان اللي عليت هانتيخم زلهم من عشندا أودعتهم هاي ودنا قلت غيرنا نزلنا مت عشندا ودعت مت عشندا ودعت أسي بزعوازيهم خلتهم كنرينا سناي مكة تعال علنا دو اي سمع لي علنا دو كم دوم شكرك بم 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 سلام تطبق شي انترنت متخلتي كعب سلام نمدونا بدحان ها بدحان مصاخم صنحو قدمنا مدنا مخادنا دك عشان دا الله خندو نعنا ما كسع مكن سلامكم بزح يبل سلامكم بزح يبل بزغونه انكو عصحكن كبلي فوتي نالو ما انت مدوناون كم تلمد او زلونا ازررف زلو زعبرتات كنرينا كمون تعم زسون زناغوني فيديوهات دما تداليوم ملو لصوتكم كنسقينا لو كتغير مكينا خدان قدد لبل دما خدانا كنقددينا كم قددو خزيركم كدانكم قددو تعب سلام نصر لغونه channel بدحال مسخم تغارن ايتوان حاتي بلا يفلاي نقصد شفتوا دلتي استكامة توقعنا يو هم لفلت صباح بعد عشان دايو لخول خلنا نكو عبس حكن دقيمة بالقتل استبزع بقى عشان داس تصوروا فيديوهات ونهلو استي إذا سبقت زقونة حفتنا أنت يا غمتو نسمع إحنا بعد عشان ده مقولنا نستغنينا لنا دون دامت تندفرحتنا سلام كلنا تصلينا هو تفتر بعلو سلام يورد لنا فلاي بزخز زله اللو خنزات صبق أي تسمعني خاطر عشان ده بتصبق بملء لبخا أي تخبرون بزخنا جن أول حواتي انكو عبس حكن كولي دلي بالقتل عشان ده كاو أقولات أودات يوم شو كيلوم زلوا نتوه علي يرمز لهم زلنا تايد حزي كمان اللي عليت هانتيخم زلهم من عشان ده أوداتهم هاي ودنا قلت غيرنا نزلنا حزي والتي دكان سينا بطعمي كنت أن لقبانا نيرو قلت سكوانا اللي عليت هانتيخم زلهم أودات هاي بسلام دي مستر نقرنا زي مستر نقرنا هو تخوينا تهانتينا إلى مسلكي حفتيناتي سخات خنص أبيكن كنريكن سلندليو بقى خلي ترجم يقولي نحن هكذا خات خنرخونا قريل لي ودا ماني ولها معاري جند ما حد سوات له حوات زوم سدتات سواتون تي مهتصاصم حليف هو محات شوفون ناي اول غيرهم عشان لا تزيبلنا زولا اوداتون لو يا فوق علم فوق عشان داودات مصت عشان داودات مصت عشان داودات مصت عشان داودات مصت عشان داودات حرر عشان داودات مصت يا تشع 10 شمنتي ناس 10 6 حرر تصبينا اخم هم بينكم مصينا خداني صبر زين عايزنا لكم مصينا عشان داودات أتم تقفوا لزوم ساعات زين بيزاهم قففوا لنا أول ريموس لمبر أودات يوم أحوات ها شحملي ولا ما أودات حتى ستول دزتاين عيدون قورو نمتع من زوم شحملي ولا مسي بزغنا فتوات خطلت أتم حدا أودات أنت أهم تخون زلهم ها تقرو صدام بايزوي بهمزو يزاتيكا أول قورو نجر أول زحزو نجر دس يلبلكا سلازي أول عليهم من حماق منفس اللمو التوقع يخون آمين كل جزء تبرنمو كل جزء تبرنمو كملو مني كل جزء تبرنمو كملو مني مجخي عشان ده لو ما عملت لي تقولنا لنا نحلف نمسر عينا كتقولنا ما لكن عشان ده كدقم سلالي خيل ياو اتلو عدنا زلو هلو خنا تعزيو الدس زيبل زسكفيو قندما عشان ده قديتها كتخبر لك انا والد حواتي قديتها بك بومبخلا ليتس جو أودعكم استحقاقكم عم نجد تخرج
أودعكم كمس نجوري بقوم إيدكم تلمس واي أودعكم كمس أول كسب بركة بنات تشلطوا أي أودعكم كمس هاب تيك توك ناس عشقهم توعلوا أودعكم كمس ناي AI فوتوكم بروفايل تقوموا 10 جزء بوست جورو منامن هاي أودعكم كمس سليبر نعبودكم تحت عنا بولكم من قبل تخلوا ساتربوش جاله أودعكم كمس أبكر مقال خدامكم حفظوا خودكم تحقق واي زي أمو بتسمع أنا جير وا خكل دعونا إحنا نسكف لنا سو أستخافلو كل عام تتصورناكم هنا قبل شحن 10 شحن تنجم دي عقلي بالنا استخافلو هاتي قريتها قورلي إذا حفتنا زيا بزعمنا أودات يا تزارب زلا نحنا أودات سأقول مقالس خذنا حفظ بالناس نحكخ كم دم أشكع بركات صوتي تلا وقدر نشكع بركة أنا خنصت بين تايرا جريتها فريتة أي أول أشكع بركات ستخا أول أودات خمس تجورت ولا ندحر أول طرح ستينا ندحر تلعيلنا دمان تاي تلانا ندحر أشكع موداتها زي تستس أي في اللي حنت تلانا سلزي مرج أخني خودنا له بالقصة إذا حفتنا زي أطفال مودات يا بايزوي تناقر زلا سلزي اللهم ده خمس تجور أودات صار ميزي كم يرقو داير على ما عندي أمود كم يرقو داير على ما عندي أمود أتدا أنت هم وداتا لك جزء من كيس مجيراتني كيس مجيراتني نو كيس مجيراتني بهالني كيس جيريا إزبال كيس جيريا تفكر كيس مي نو كيس مي أتا جناري خسرة يوحنا كيمزو كيس إزبال إذا سرعة كده هونغا ترى من ثلل كيس مي تاي كيس مي جيراني كيس مجيراتني سرعة كده عبدور بيت أمني جناري خا كيس مجيراتني مودات حقي صبو كيس مجيراتك كيس مجيراتني طيب عادي حات بايزوي زي تمهارة أكاني بقى أكتر دقون أي تخلل بتعم بايزوي 5 يوم عينة سبات أدلو جيجون كتنوغرام تلخامة بحيلي تقوم أمن ملعل لازم أتم حد سبات تمهارو إذا كيس إزبال إذا سرعة كده هونغا ترى من ثلل شوف تقتلت استي نابتي تقصل المدب كوس دوكم سدو ما كاب إيرترانا يقريتها فيديو تزرقي حلو سون زا عدزيا 4 دقائق أب حنت معلتي ياسينا كم أون أتي يوتيوبر أتي جازتنيا أبو حسب نمنت أخا ناب حقي زي تفلت نجار زي تود نجار ناي ونجل فيديو نمنت أخا ناب يوتيوب أمتي خات تسعنا يلوم بزحت سوات عجبي لهم وكم أون إذا حونا كأسر اللو تواهيلون جوز قاسنا تجبر النيرو إذا حونا زي جازتنيا أيك كاب إيرترانا ناي يقريتها فيديو صريح الله استي نكت سلام زخبركم تعزتنا غمي تغنيو بحندي غنيهم بعلفوا أن بزرقنا فيديو نيرو نبعرف بس بمغاد زقات مدنجت نحنا غاسيلنا انترفيو جرنا باه مقرين يعني رنا قلنا احنا بغير كلنا كل زي بتي معنا زردانا ما ديسي بعين حاجزكم من حزبون كاو مارر دكنا غمي جرنا نحزم معنا كاتل معنا بدبلنا حسيبنا قل حقي ما سأبت حقي دولو بوليسون يتصاريو هم دولو كونفلت نجر حسيبنا نحن استفلا حزبي استفلا سب ناتقطع قليصو كوموناتنا انبوكس تصحفنا بزح تصحفونا بمدوارون زرولنا بزح سب داودنا له نحن يغريتا ما تساب حق دولو دي تصاري زلو بداينا باهم قربنا روفنا تاواهم غيرنا يغريتا بزقاتا من زبره رحله فلسفنا فيديو كنا علينا كل ነገር ካ ፖሊስን ጎምሸትን ከይደ ኮስም ናቱ ተሓበር ተአካላት ነኮይኖም ድማ ነዚ ጉዳይ ዝብዕቱ ሒዞም ኣለዉ ተኸታቲሎም ድማ ሓደ ማዓንቲ መልሲ ብዝተፈላለየ መንገዲ ክትፅው ክመጻኩም ኢና ባኹም ማለት እዩ ዘኽበርኩም ተዓዘብትና ሕጁን ደጋጊመ ቶም ብዝተፈላለየ ምክንያት ዝተቆጣዕኩም ካብ ደቂቃ ምፅራይ ከሎ ኣብ ሜድያ ቀሪብካ ንምንታይ ቀሪብካ ዝብል ዝተፈላለየ ቁጥዕ ደቕረብኩም ንሕና ብኽፋ ኣይኮናን ጥራሕ ከምታ ቀዲምና ዝበልናኩም በተን ደሓሰብናያን ሳይድ ክትሕገዛ ኣለዋ ወይ ከዓ ድጋፍ ኣለዋ ከምኡውን ደቅና ክንከታተሎም ከም ደልና ብድብልና ሓሲብና ግን ኩሉ ግዜ ኣብ ትሕቲ ሕጊ ክሰዓድ ኣለዎ ቪድዮኹም ገና ንቕርቡን ጽቡቕን ኣይኮነን ዝኾነ ነገር ነተወዳተ ኣካል መንግስትን ዝኾነ ይኹን ማለት እዩ ንሕጂ እታ ቪድዮ ኣሪናልና ቶም ብዝተፈላለየ ምክንያት ዝተቆጣዕኹም ወይ ከዓ ብጣዕሚ ከምዚ ሕማቕ ነገር ዝተሰማዓኩም የቕሬታ ማለት እዩ ኣብ ቀፃሊ ብዝተፈላለየ ስራሕ ክንካሰኩም ክንፍትን ኢና ኣብ ዘለኹም ሰላም ጥዕና ንመና ብረካ شوف تقتلتي إذا حونا زبلو زلو كم تعزبوا زلهم كاب إيرترا ناي يقريتها فيديو زرقح زلو تي تزرقح فيديو ونتخكل أي نبرن كمو ناب حقي موسيو تزعريو تحقنت
ዝተፈለጠ ኢኻ ናብ ሚድያ ውፅኢኻ እዚ እዩ ዝግበር ዘሎ ዝበሃል ወይ ድማ ፍትሕ እንተሲኢንኻ ናብዚ ሚድያ ውፅኢኻ ፍትሕ ኩንና ፍትሕ ንክንረክብ ሓጉዝና ተባሂሉ ሼሪክ ክግበር ኣለዎ ስለዚ እዚ ሓውና ዝውን ይቕሬታ ይብል ኣሎ እሺ ብትክልቲ እስቲ ናብቲ ዝቕፅል መደብ ድማ ክወስደኩም እሱ እውን ስታሊን ብዛዕባ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ከምኡ ንመራሕትና እንታይ ከም ዝብል ዘሎ ንስማዕ ኦፊሻሊ ናይ ኩናት ቋንቋ ተጠቂማ ኣንዲና ትግራይ መንግስት ትግራይ ተጠቂሙ ሕወሓት ተጠቂሙ ናይ ኩናት ቋንቋ ተጠቂምኩም ንመፀካ ኣለና ክነጥፈካና ኢልኩም ወኹም ካብኡ ተዳሊኩም ደው ነርኩም ሽቂ ወይስ ንህዝቡ ንግዚኡ ክተላዓልኩም ተጠቂምኩም ቋንቋ እዚ እዩ ቋንቋ እዚ እንድሕር ተጠቂምካ ናይ ኩናት ቋንቋ ለማ አንተ ጀሚርካ ንፅባሕ ጀሚርካ እየ እንዲኻ ኦልሬዲ ይለካ ሕዝና ኣብነት ማለት አዲስ አበባ እስካብ ትኸዱ ሰይጥበየኩም እንጦጦ እስካብ ትበፅሑ ፀጠይ ይብለኩም ናት ሱርሕ ጀሚረሎ ብኩልኡ እኹል ኣይኮነን ናብ እግረኛ ከኣቱ ድዩ በበይ ከኣቱ ገለ ብዘይግድስ እሱ ግን ሱርሕ ጀሚረሎ እሺ ብትክልቲ ስታሊን ኣውዚ ሓደ ዓብይ ዝኾነ ሓቂ እዩ ተዛሪቡ ዘሎ ሰላሚና እንደሊ ክንብል ተለና እቶም መራሕትና ዓገብ ክንብሎም ተለና ናይ ኩናት ቋንቋ ክጥቀሙ ተለዉ እዩ ናይ ኩናት ቋንቋ ክጥቀሙ ተለዉ ክንቀብረኩም ኢና ክንቀብረካ ኢና ህላወናሲ ኣብ መቐባሪ ዝተፈለጠ ግዛዕ ክትብሉ ተለኹም እሱ እውን ክቀብረኩም ይኽእል እዩ ኢና ኢልና ነርና ከዚ እውን ስታሊን እዛ ነገር እዚኣ እዩ ደጊምዋ ዘሎ እስቲ ከዚ እውን ኣቶ መራሕትና ልብ ግበሩ ኣብ ሚድያ ወፂኹም ማይክ ብልጨበጥኩም ቁጥሪ ናይ ኩናት ዝቁስቁስ ነገራት ኣይትዛረቡ ብልቅፅል እውን ስታሊን እውን ሓቁ እዩ እዚ ተዳሊና ኢና ተዳሊኹም ዲኹም ወይስ እቲ ህዝቢ ኢኹም ከዚ እውን ተጥፍዎ ትማለ እውን ዶክተር ደብረጽዮን እኮ ሚሳኤል ተዓጢቕና ኢና ኢሉ ልመፀ ጥፍኣት ርኢና ኢና ከዚ እውን ትግራይ ድሮን ኣለዋ እዩ ፀረ ድሮን ኣለዋ እዩ እቲ ህዝቢ ምንም ኣይጠቕሞ እዩ እቲ ህዝቢ ብሰላም ንክነብር ብሰላም ንክሰርሕ እቲ መንእሰይ ፅቡቕ ህይወት ልክርኢ ዝደሊ ዘሎ ብልቅፅል ከም ልበዓል ሃይለ ደደቢት እውን ግግም ኢሎም ኣለዉ በቃ ትግራይ ሲ ድሮን ነዋ እዩ እስቲ እዛ ቪድዮ እዚኣ ንከታተል ድሮን ኣለዋ ፀረ ድሮን ኣለዋ ሚሳኤል ኣለዋ ፀረ ሚሳኤል ኣለዋ ቀልደ ይኮነን ክንገጥም እንተኮይንና ክንገጥም ኢና ኣበየለ ፀረ ድሮን ካይሉ ንዓይ ክሓተኒ ወይ ደብረጽዮን ክሓቶ ዘኽእሎ ሞራል ትግራዋይነቱ ሙሉእ ብሙሉእ ብኸመይ ዝበለ መኾስተር ክኽስትሮ ከሎ እዩ بخمي زوال مصري صراريغو تግራዋይ ነው ተخدرب بخله يخم ዝገርም እዩ ትግራይ ዕጡቅ ሰራዊት ኣለዋ ዕጡቅ ክብል ከለኹ ዕጥቅ ማለት ኣይኮነን ጅግንነት ተዓጠቀ ሰራዊት ኣለዋ ሓቦ ጽንዓት ወነ ትግራዋይነት ዝተላበሰ ሰራዊት ኣለዋ ትግራይ እቲ ሒዘዮ ኣለኹ ዝብሎ ኣጽዋር ኣለዋ ኣይተጠራጠሩ ኣለዋ حزون صقيل اندحريت سبل كي مسلكم سلازي تتوكسه درون اللوا صرا درون اللوا ميسايل اللوا صرا ميسايل اللوا قال لا يكونن كنغطم تخوينا كنغطمينا اشيف تطلتي حاله دبيت يكون انت خم زول زلو كم تعزبو زلهم خزون درون لنا صرا درون لنا ميسايل لنا صرا ميسايل علنا يزول زلو ابيد الله انت الخاي اي تحتتنا يزول زلو وكن حتىكم لنا با اتزبكو اتمنسيكو انسسا يخوناي سبيو ስለዚህ ከን ሓተኩም ባለና ህዝብና ድሮን ኣለና እዩ በዓላት ኣማመን ኢልኻ ምስ ድሮን ምስ ደብደበት ኣበይዳ ኣሎ ተጻራ ድሮን ክንብል ባለና ምክንያቱ ንዓኻትኩም ኣሚኑ ልቃለስ መንእሰይ ኣሎ ስለዚህ እቲ መንእሰይ ክነቃሕ ክኸል ኣለዎ ብልቅፅል እውን ሃይለ ደደቢት ከም ተዕዘበሉ ክንቃለስ ኢና ይዝብል ዘሎ ሃይለ ሓወይ ናይ ሚድያ ቃልሲ ንዓና ግደፈልና ፀገም የውሊ ንዓ ናብ መሬት ወሪድኻ ተቃለስ ኣብዚ ሓለፈ ግዜ ኣብ ሚድያ ኮንካ ኢኻ ተቃሊስኻ ከዚ እውን እስቲ ሽፍት ዝተቀየር ናብ በረኻ ወሪድኻ እስቲ ንዓ ተቃለስ ማት ኩናት ክበሃል ተሎ ባይዘወይ ኣብ ስቱዲዮኻ ኮፍ ኢልካ ከም ዝጋው ቀሊል ክመስል ይኽእል ግን ድማ ክንደይ መንእሰይ እዩ ከዚ ከሃልቕ ልብል ግን ከተሓሳስበና እዩ ዝግብኦ ኣብ ሚድያ ኮፍ ኢልካ ማ ሰበር ዜና ምቕራብኩ ሲምፕል ቀሊል እዩ ግን እቲ ኣብ በረኻ ወሪድኻ ስኻ ትጃሃረሉ ዘለኻ ነገር بعينها كتر يتلقى واجا خندينا يخبيد مخانوك تعذب بالقتلون أب تجري يخوني يصير درون ولا درون تعليكم ولا مسائل حدقو صار مسائل تعليكم ندحر حزبي زي تقبلكم ترجم يقولي بالقتل استي حدا زوج أسبر زينا ولا لو بزح حساب كاولو تعذب له دكتور دورتين ناب إرترا أغنيعو يبهال اللومس أمر راحة ناي سراوي تجري استي زازينا زيا نكتاتر دبرتيون قبل ميكيل جنرال فسا مانجوس نجوم دمو ليلوش كفتنيا يهوات أمراروتشن تمرو يفانو أمراروتش أسمرا مقباتاتشو تسمتوال በኤርትራ በህዋትና በፋኖ አመራሮች መካከል እየተፈጠረ ያለውን ጽምዶ ተከትሎ የፈጠረው ጥምረት ህዝብ ለህዝብ ግንኙነት ነው ካሉ በኋላ አሁን ላይ በትግራይ ክልል የተጀመረውን እንቅስቃሴ መነሻ በማድረግ አጠቃላይ የጦርነቱን ሂደትና በቀጣይ የሚያደርጓቸውን እንቅስቃሴዎች ለመገምገምና ሌሎች አቅጣጫዎችን ጭምር ለመቀበል ወደ አስመራ ማቅናታቸው ተሰምቷል። ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል በትግራይ ክልል ያለው ውጥረት እየተባባሰ በመጣበት ወቅት ላይ ወደ አስመራ ያደረጉት ያሉት ተደጋጋሚ ጉዞና ጉብኝት ደግሞ የኤርትራ መንግስት በቀጥታ ከዚህ ጉዳይ በስተጀርባ እንዳለበት የሚያመላክት መሆኑን ነው የተነገረው። የተለያዩ የውስጥ አዋቂ ምንጮች እየገለጹ
እየገለጹት ባለው መሰረትም ጀነራል ፍስሐ ማንጁስ እንዲሁም ደግሞ ጀነራሎቹም ሌሎች ደግሞ የፋኖ አመራሮች ጨምሮ ወደ አስመራ ማቅናታቸው የአካባቢውን ውጥረት ይበልጥ የሚያባብስና ወደ ጦርነት የሚያደርጓቸው እንቅስቃሴ ብቻ ሳይሆን የጦር መሳሪያ ዝውውሮችን ጨምሮ ሌሎች እንቅስቃሴዎችም እንደሚደረጉ ጭምር ተገልጿል። ይህ ደግሞ ኤርትራ በሱዳን እያደረገች ያለችው ስትራቴጂካዊ የሆነ የጦር ሰፈር ግንባታ ወይም ደግሞ ወታደራዊ ማከማቻዎችን ጨምሮ ያሉ ሂደቶች ላይ እንደሚወያዩ ነው የተገለጸው። ከትግራይ ክልል እየወጡ ባሉ መረጃዎች አሁንም የትግራይ ህዝብ ከፍተኛ የሚባል ስጋት ውስጥና ጥያቄ ምልክት ውስጥ መኖርንም እየተገለጸ ይገኛል። እሺ ፍልቲ እዞ ዘሎ ሓበሬታ ከም ትዕዘብዎ ዘለኹም እዚ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ጽምዶ ኸዝውን ጀነራል ፍስሐ ማንጁስን ከምኡውን ዶክተር ደብረጽዮን ከምኡውን ናይ ፋኖ ኣመራርሓ ኣለዉ ዝተባሃሉ ተኣኪቦም ኣብ ኤርትራ ከም ዝዛተዩ ዘለዉ እዩ ዝሕበር ዘሎ ከምኡውን ብትግርኛ እውን ዜና ወፂኡ ኣሎ። እስቲ እዛ ዜና እዚኣ ንከታተል። ምስ ሰራዊት ኢትዮጵያን መንግስቲ ኢትዮጵያን ቅርበት ዘለዎም ሓይልታት ዶክተር ደብረጽዮን ሓዊሱ ላዕሎት ሓለፍቲ ሰራዊት ትግራይን ፋኖን ኤርትራ ከም ዝኣተው ይገልጹ ኣለዉ። እዞም ምስ መንግስቲ ኢትዮጵያን ሰራዊት ምክልኻል ኢትዮጵያን ቅርበት ዘለዎም ሓይልታት ደብረጽዮን ሓዊሱ 4 ናይ ፖለቲካ መራሕቲ ጀነራል ፍስሐ ማንጁስ ጀነራል ወድመድን ሓዊሱ 6 ናይ ትዴፍ ኣመራርሓ ዘመነ ካሴን ጀነራል ተፈረማ ሓዊሱ 4 ናይ ፋኖ ኣመራርሓ በቅደት ማለ ኤርትራ ከም ዝኣተው ገሊጾም። እሺ ተኽልቲ ዝወፅ ዘሎ ዜና ከም ትዕዘብዎ ዘለኹም ኣብ መንጎ ፌደራልን ሕወሓትን ዘሎ ውጥረት እናቐጸለ እዩ። ኸዚ እውን ዝበሃል ዘሎ ከም ትዕዘብዎ ዘሎም እዞም ኣለዉ ዝበሃሉ ፖለቲከኛታት ናይ ፋኖ ናይ ትግራይን ኣመራርሓ ኣብ ኤርትራ ከም ዝዛተዩ ዘለዉ እዩ ዝሕበር ዘሎ። ብልቕፅል እዚ ዝገብርዎ ዘለዉ ዘተ ንሰላምዶ ንኩናት ልብል ቀሲልና ንሪኦ ጉዳይ እዩ። እሺ ተኽልቲ ናሎማዓንቲ መደብና እዚ ዝመስል ነይሩ። ኣብ ዝቕፅል ቪድዮሽ ከዓ ንጋኔ ሞቸኹም በብለኹም ሰላም ኩኑለይ ስያ